بسرات نخلخن كم سنجل مام كوينكن دقخن بينخن كتعبيا اتقددا أحواتي نسخن أب قدمي عينتي إجزابهر كبراتيخن أب مونغيخن أب مونغو حنتي بسبب آيات عجيبة تنبر سبيتن مالت أب حضر زلا سبيتن أب عينتي إجزابهر أي تفلا لياني خنس أب قدمي عينتو مع رأيخن أب تحبر تسب من الباش مثل لاي كله يخير قلنا ما عندها أب حدا نقر كنا تقول دليل له كم أبنت نأجرن نساران ندحر وسيدنا ين سارة كبرتي سب أيادما أبراهام عبنا إجزابهر سب مالتي أجر دما ناتا جزءتي أنيرة أبتسوم زنبرلو زنبرة جيزة نتاي نيرو شوان باريان زبهال جيزة ينيرو مالتي كوموس نيروهم كبرنا أملاك يكون كابزيجن كريستوس حراجيرنا حدينا أب كريستوس مالتي فللي أما أقلنا يلا مبار أبتي جيزتي ون أنتو خوينو إجزابهر أب مونغو ساران أب مونغو أجارن فللي أي جبرن بفلاي نفقرو زملكت مالتي إجزابهر كم تنسارا زفكرا كم تنسارا كم تقال أملاك زبلا ناسي إجزابهر نسارا خم تزبلاس كومو غير لاي بلنا قال أملاك كنا أجار كنتاي غير لا حدا ناتا قسلي ناتا مكرا سمعو إجزابهر ريو كبرنا أملاك يقول كمتي أبزه بترات معرف 16 وزر 10 حدا ننببو اتمال أخ إجزابهر دما إنه تنستي إخي ودخ أكت ولدي إخي إجزابهر مكراخي سمعو يؤمو سمو إسماعيل أو تقول إلو إجزابهر نأجر مسمررا نمدر بدا مسحدمت مالأخ إجزابهر ناتا مكراخم سمع خنا جرايبسي مسيو نتولى داد مانتا يلوا إسماعيل يلك أو تقول يلوا إسماعيل مالتك إجزابهر يسمع مالتي كبرنا أملاخ بقر إذا شعور تقلت الله أملاخ حواتي إتهزان كعب خلو إجزابهر مسو خمس نبرة ينقرنا كومو دما إسماعيل كسع زمرعو مالتي إساسي نولادا كيدا سبيتي أنادياتلو أمريعاتو كوتوس نحنت عدي أبهي وتا كتريو تدلب زعبا ولادا كله إجزابهر أرئيوا بزي تحاسب من قد ما عدبو زحات نساون عدبو زحات كتكون إجزابهر أبكعوا كبرنا أملاك يقول مغنياتو نتولد انتاي لو إجزابهر تسفاهي بوا اتهزبسي تبي إسماعيل دمت هزبسي قصر كسع زي كإلسي مع روخندو إجزابهر كم دبزحو قال أتي لاليرو نأجار مالتي كبرنا أملاك يقول سلازي سارة عدبو زحات يا نفلت عينا مالتي أجار كعدبو زحات غيروا إجزابهر أجار سب بزخونه يخون نجر تحيتا عيترأيت مكراني روادو ونيروا قد دبخل الله أجزابير سلازي أب كم زنجر كتد هبادي ليكن مش هالله حرا جيزي أنا دا أمو بوتاي تصبق ده يكوني أنا دا أمو درء نجر داي بالله كتب لا تخلع كن أنا حدا نجر يستبهل الله حواتي إجزابير زد اللي خابنا كن صبقعو كن أمنو نسخاء إخا حجي من قد داي كتب له أيد الإجزابير إجزابهر أفت من قد زي بلو دما من قد خوص عالكنا أما صحف قدس كنا نبب كلنا أقارسي كم قدام بيتكو آيا نجزابهر شم دهابطون الساعة أتازري إلى شماوت أتون بتعم تقري مالا بتعم أي تتسبيتن مالتو تريو حدا نجر كأسكن استبهل إجزابهر كمي كم زقبر حواتي ويتا يسوس كروسوس نتا أمن زرازن بر السبيتي حيزوم لو مسمصو اتهم سبت بيزلو كمتي أب حبرة السب زتلم ده نجار كجبر قويتاي تبيو قويتاي يسوس كروسوس زمرت ومن قد جن تاي ناي فقرن ناي بحرة من قد يمريس قويتاي يسوس كروسوس بقرن من تاي كون يخون قويتا خوم الزجبري لبن كلاليتن زمرمر نصط رايس لازخوني سلزة حدا نجار يمهر النزنعي كلي نفلتني نحواتي حنتو قال سيد السينجل مامي عيل ناسي كم دلنا يناخن الزارة بلا كنا عيكونا إجزابير يفلت أنت يا حليفة إجزابير يفلت نمتى ينزمن قد زمريتا سلسل لبنا نعبيو خبلكم دليل خلكم مالتي كمون قويت يسوس كريستوس نتا سمراويت كقلت الله كله أتا سمراويت قوي سبرايز يا أخوينا أنت يدليني لا بقى تجري ما قوي معناته حري نسا زلمدت من سكتي نسا زلمدت كسي حمش لسبوت بسيحة يلومس خمد الله يبقى يعلو راخون أبكى تماس معللي تقعد خون ذا سبيت زيان قن قويتان تاي مريتو
ናብኡ ከቅረባይ መሪጹ ወንጌላዊት ክገብራ ደልዩ ክትስዕቦ ደልዩ ደቀ መዛሙርት ክትገብር ከኣኒ ኣብቅዕዋ መስኪራ ዛሰብዚ ኣነ ሓደ ሙሉእ ከተማ ኸይዳስ መስኪራቱ ረይኹም ናይ ውሽጥ ኣዝርዳእ ስረኺባ ናብኣ ኢኻ መፂ ጎይታ ይባረኽ ረይኹም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስርሑ እዚ ይሕዋት ነታ በይና ተጨኪና ዘላ ምድላይ ብሰብ ዝተናዓቀ ምኽባር እዚ ስራሕ ናይ ጎይታና ኣሕዋተይ ስለዚ ስኽን ከም ደቀ ኣንስትዮ ኣሕዋተይ እግዚአብሔር ልዕሊ ኣቦኽን ልዕሊ ሰብኣይክን ልዕሊ ውላድክን ስለ ዝኾነ እዚ ብዛዕባ ነፍስኽን ንሱ ይሓልካ ባኽን ንላዕሊ ስለዚ ንስኽን ንዑ ጥራይ ደይ ትፅጉዖ ሕብረተሰብ ድላዩ ዘይብል ሕብረተሰብ እኳ ካስ ኢሉ ይኮነ እንድዛረብ ማለት ኣሎ እንዲሁ ዘይከኣልካዮ ነገር እኳ ኣሎ ብዘይገድስ እሞ ይከኣልኮን ኖ ፕሮብሌም እግዚአብሔር ካልእ መንገዲ ኣለዎና እየ ስለዚ ክርዳኣሎም ይግባኣና ዓይነቶም ተኸስቱና ግን ንሕና ከኣኒ ኣብ ኣምላኽና ክንፅጋዕ ይግባኣና ክብርና ኣምላኽ ይኹን ኣብ ቃል ኣምላኽ እንታይ ተባሂሉ ተጻሒፉሉ መስለክን ኣሕዋተይ ንእግዚአብሔር ብዘይ እምነት ሲባህ ከተብሎስ ኣይከኣልኒ ተባሂሉ ተጻሒፉ ስለዚ እግዚአብሔር ካባኽን እምነት ጥራይ ዝደል ርኢኽን ሓንቲ መበለት ነይራ ትዝክራ ኣብ ናይ ኤልያስ ዝነበረሉ ግዜ ንሰለስተ ዓመትን ፈረቓን ማይ ዝበሃል ስለ ዘይዘነበ ተዓፅዩ ስለ ዝነበረ ሰማያት እግዚአብሔር ንኤልያስ ናብ ሓንቲ መበለት ልኢኹ ብዙሓት መበለታት ነይረን ናብ ሓንቲ መበለት ግን ልኢኹ ምስጢር ናይ ዘመበለት እዚ እንታይ ክኸውን ይኽእል ኢልክን ተሓስባ ኣነ ከም ገድም እንታይ ለይ ኣምን እዛ ሰብ እዚኣ ትውክልታ እግዚአብሔር ጥራይ ስለ ዝነበረ እዒንታ ናብ እግዚአብሔር ጥራይ ስለ ዘበለት እግዚአብሔር ኣብ ግዜ መከራ ጠሚትዋ ናብኣ ረድኤት ልኢኹ ንኻልኦት ገዲፍዎን ከይዱ ምክንያቱ ተን ካልኦት ብሓሙተን ይእመና ነይረን ክኾና ይኽእለን ብዘመደን ይእመና ነይረን ክኾና ይኽእለን ካልእ ተስፋታት ነይርዎን ክኸውን ይኽእል ኣብ እግዚአብሔር ጥራይ ተስፋ ከተገይርክዩ ግን ሓፍተይ ክትዕንብቢ ኢኺ ከም ፀሓይ ክትበርቅ ኢኺ ህይወት ክዕንብብ እዩ ኣብኡ ጥራይ ተወከል እዚኣ ከተሓላልፈልክ እንደል ኣሕዋተይ ኣብ ምድረ በዳ ዲኺ ዘለኺ ከም ኣጋር ዘላቶ ከም ዝነበረቶ ኣጋር ማለት እዩ እግዚአብሔር ምድረ በዳ ክሕልፎ እዩ ኣብ ታሪክ በኣ ክገብር ይከኣሎ እዩ እግዚአብሔር ንዝኣምን ኩሉ ይከኣሎ ተባሂሉ ተጻሒፉ ስለዚ ምእማን ያኻ ክትድለ ማለት እዩ ኣብ እግዚአብሔር ጥራይ ምውካልኪ ዝድለ ማለት እዩ ሰባት ዝብልዎ ገዲፍኪ ናብራኸ ምግባር ክብረና ኣምላኽ ይኹን ንቅድሚት ምግስጋስ ክብረና ኣምላኽ ይኹን ንሰባት ክትረድዮም ኣይትኽእልኒ ናይ ውሽጥኺ እግዚአብሔር ግን ይርድኦ ናይ ውሽጥኺ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣሕዋተይ ከምኡ ድማ ናይ ናኦሚ ታሪክ ተሪእናዮ እዛ ሰብ እዚኣ ብሞት ምክንያት ሰብኣያ ደቃ ኩሎም ሲኢናቶ እግዚአብሔር ግን ካብ ኣቦ ንላዕሊ ካብ ሰብኣይ ንላዕሊ ካብ ውላድ ንላዕሊ ስለ ዝኾነ ንነፍስና ንሱ ካብ ኩሉ ንላዕሊ ስለ ዝሓልየላ ሕጂ እውን ኣብቲ በይና ዝነበረቶ ግዜ መበለት ኮይና ኣብ ዝነበረቶ ግዜ እግዚአብሔር እንታይ ገይሩ ናታ ዘይኮነት ጓል ሩት ናታ ገዲፋ ናይ ናኦሚ ንኽትከውን ስልባ አንቀሳቀሰው እግዚአብሔር ሩት ከኣኒ ውላድ ዘይኮነሲ ውላድ ኣይነበራን ግን እግዚአብሔር ሩት ከም ውላዳ ገይሩ ይህብዋ እግዚአብሔር ደቅ ከም ትሪኢኻ ዒንታ በረኸታ ርእይዎ ማለት እዩ ርኢኹም እዚ እኳ ተገዳስነት እዩ ዘመልክት ኣሕዋተይ ተገዳስነት ናይ እግዚአብሔር ኡምንነት እኳ ይትገለጽ እዚ ርኢኹም ስለዚ መበለት ዲኺ እግዚአብሔር ክመፀኪ ይኽእል ክብረና ኣምላኽ ክመፀኪ ኣብቲ መከራኸስ ይኽእል እግዚአብሔር ንስኺ ጥራይ ንዑ ጥራይ ዲኺ ትፅበይ ወይስ እዚኦም ኣይሕጉዙንን እዮም እዚኦም ከምዚ ኣይገብሩለይን እዮም ሕጂ ከዓ ከምዚ ኢሎምኒ ኢልካ ዲኻ ብዛዕባ ዘየድሊ ነገር ልብኻ ብዘየድሊ ነገር ዲኺ ልብኺ ትሕዝዮ ወይሲ እግዚአብሔር ኣለኒ ኢልኪ ኣብ ኣምላኽ ትውከል እምበኣር ሎማዓንቲ ናብ እግዚአብሔር ተወከላ እሞ ኣይክትሓፍራን ኢኽን ክብለክን መፅእ ክብረና ኣምላኽ እዩ ኣይክትሓፍራን ኢኽን ውላድክን እውን ከም ሲንግል ማም ወላ ዕብዮኦም እግዚአብሔር ኣብ ድብፃሕ ከብፅሖም ይኽእል እዩ እዚ ንሕና ነምልኾ ኣምላኽ ኣሕዋተይ ተኣምራት ዝገብር ኣምላኽ እዩ ኣዝዩ ፈቃር ዝኾነ ኣምላኽ እዩ ስለዚ ዝኾነ ነገር ኣይሰኣነክን እዩ ክብረና ኣምላኽ ይኹን ጎደሎ ኣብ ቤትክስ ኣይረአን እዩ ሓንቲ ጥራይ ንስኺ ንእግዚአብሔር ተወከል እዩ ናትካ ኣድራሻስ እግዚአብሔር ጥራይ ይኹን ናብ ካልእ ኣይትጠምት እምበር እግዚአብሔር ኣይከሕፍረክን እዩ ክብረና ኣምላኽ ይኹን ታሪክ ድማ ጽቡቕ ክዛዘም ይከኣል እዩ ክብረና ኣምላኽ ይኹን ተወከል እዩ ብሙሉእ ልብኺ ተወከል እዩ ኣይከሕፍረክን ድማ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ንስኺ በረኽቲ ኢኺ ሻሎም